بسم الله الرحمٰن الرحيم اسلام عليڪم اسان جي چينل تي سڀني کي ڀليڪار اڄ اسان جو ويڊيو ٿيڻ وارو آهي پراڻي بدين شهر جي باري ۾ سو اسان جي چينل کي ضرور سبسڪرائب ڪجو ۽ لائڪ ضرور ڪجو جيئن اسان جي حوصلا افزائي ٿي سگهي سو هاڻي هلون ٿا پاڻ پنهنجي ويڊيو جي طرف. شهر حيدرآباد کان 68 ميلن جي فاصلي تي آهي. بدين جو پراڻو نالو تاريخدان سانولپور لکن ٿا. اصل بدين جو شهر موجوده بدين کان اڌ ڪلوميٽر جي فاصلي تي آهي، جتي هينئر کنڊر به موجود آهن. بدين جو بنياد 1750 عيسوي ۾ پيو. هي شهر هڪ هندو سانولي جو ٻڌل آهي، جنهن کي مدد خان پٺاڻ 1780 عيسوي ۾ باهه ڏياري ختم ڪري ڇڏيو. بدين جو بدين نالو ڪيئن پيو؟ سو مختلف تاريخدان مختلف طريقي سان لکن ٿا. ڊاڪٽر نبي بخش خان بلوچ لکي ٿو ته. بدين نالي هڪ ملاحن جي ذات هئي، جيڪا رڻ درياء جي مياڻ تي رهندي هئي. ان ڪري هن شهر جو نالو بدين پيو. بدين مياڻ وارا ملاح اڄ به ٺٽي ۾ پير پٺي جي ڀرسان رهن ٿا. رڻ درياء پراڻي بدين جي اوڀر کان وهندو هو. مرزا قليچ بيگ لکي ٿو ته، شهاب الدين نالي هڪ بزرگ رهندو هو، ان ڪري هن جاء جو نالو بدين پيو. بدين جي دڙي مان سڪندر اعظم جي دور جا سڪا به مليا آهن، جن مان اندازو لڳائي سگهجي ٿو ته بدين 300 کان 400 قبل مسيح ۾ به موجود هو. سڪندر اعظم جي دور جا هٿ آيل سڪا اڄ به لاڙ ميوزم ۾ موجود آهن. ارغونين، مغلن ۽ ترخانن جي دور ۾ مرزا ظفر بيگ بدين ۾ اچي رهيو. مرزا جاني بيگ جي زماني ۾ مرزا مظفر مرزا جاني جي وچ ۾ هڪ جنگ لڳي ۽ مرزا مظفر کي شڪست ملي. ان دور ۾ مرزا محمد باقي بدين جو اڳواڻ هو. 1580 عيسوي ۾ خان خاقان بدين تي حملو ڪيو. 1745 عيسوي ۾ ميان نور محمد ڪلهوڙي ان وقت ڪڇ تي حملو ڪيو ۽ پنهنجو ڪجهه لشڪر بدين ڏانهن موڪليو. وڏي خونريزي کان پوء ڪلهوڙن بدين تي قبضو ڪيو. 1780 عيسوي ۾ مدد خان پٺاڻ لاڙ جي شهر بدين تي قهر ٿي ڪڙڪيو. مدد خان پٺاڻ لاڙ جي ننڍن وڏن شهرن کي باهه ڏياري ختم ڪري ڇڏيو. لاڙ جي دل بدين بزرگن ۽ شاعرن کي جنم ڏنو آهي. شاعرن ۾ مولوي حاجي احمد ملاح ۽ بزرگن ۾ شهاب الدين ۽ عبداللطيف ڪيسري شامل آهن. عبداللطيف ڪيسري اورنگزيب جو گهاٽو دوست هو. بدين سنڌو درياء جي مشرق ۾ آهي. بدين 1975 عيسوي ۾ ضلعو ٿيو. ان کان پهرين حيدرآباد جو تعلقو هو. بدين ۾ بدين ڪيترا دفعا برباد ٿيو ۽ وري وري آباد ٿيو. بدين هينئر لاڙ جو خوبصورت شهر آهي، جنهن ۾ موجوده لاڙ ميوزيم، مولوي حاجي احمد ملاح لائبريري، لاڙ ميوزيم ۾ لاڙ جون ثقافتي شيون اڄ به لاڙ ميوزيم ۾ موجود آهن. مختلف شهرن کان ماڻهو لاڙ جي ثقافت جون شيون ڏسڻ ايندا آهن. لاڙ ڪئمپس بدين سنڌ يونيورسٽي جي شاخ آهي، جيڪا بهترين نموني سان پنهنجون خدمتون سرانجام ڏئي رهي آهي. ان کان علاوه بينظير پارڪ سير ڪرڻ لاء خوبصورت جاء آهي. بدين جي شاهي بازار جنهن کي مون جهڙا ڪجهه ماڻهو بيوفا ۽ حسينن جي بازار چوندا آهن. هي بازار بدين جي دل آهي. سو دوستو اڄ جو اهو ويڊيو اميد آهي ته توهان دوستن کي ضرور پسند ايندو. سو هاڻي موڪلان.